ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فهو المهتد، ومن يضلل فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. هرت وحنا هينين ليسكو هايستو وايو أنا صومالي لحد لي أيا ليري إنجليزي كو هادل مركن إنجليزي كو هادلنا صومالي دي باي قبص دات كي وينا بحدا محاد عروتا في إنجليزي كو لحد ليسا محاد أفكي هويو وقو عن قريم ويدي أدو ولا هاد لي ويدي مركن إنجليزي مركن صومالي كو هادلنا كو يرابا هكا انت يا عمي أورنيان How come you're not speaking English? marka waxaan joogaa dalaba wadiiq baan kala taag ayaan taaganahay marka dhinac allaaliya dhinac aanu beero garan maayo maanta marka let us see should I speak English or Somali bal gacanta taaga wixii ingiriisi dooniyo gacanta taaga wixii Somali ku doodayona oo sayladda u tagayona bal gacanta taaga horta waa aragtaano sidoo madaxan iskuula jiraan meeshan tagaba marka haddii aan idin barxiyo ka warrama is that okay if I mix things that's cool right all right now I was asked to speak about seven highly effective methods of a Muslim waxaanu doono toddoba طريقودا ما تضبا وديق أما تضبا الرمال أو كسابسن قفك مسلم كأ that he can be effective مركا ذلك وحكو بدلي كرو أما that he can deal with the people seven methods مركا these seven methods you can use for your family you can use for work You can use for da'wah. You can use for your children and wife. You can use it. Meel walba ku isticmaali kartaa. If you're able to master them. Haddii toddobada aad si wanaagsan u fahamtid. First of the seven things. Laga yaabaa inaad ka fakiraysaan arrimo waaweyn. Laakiin waa mas'ala diiniya wa cilmiyana. Sharciya, cilmiya at the same time. Scientifically, what law approved is being approved, and Islamically is being approved in a tate. This is the most effective ways. تضبط وجه الرئيس قال العلماء الابتسامة قفك إنه قصده smiling. The most powerful thing وح جوين. ذكر ورم عاملي كرا وحوية الابتسامة إنه قفكو ومركو وقفكو وقفك لله كلمه إنه أقصله Now see in the West it became a culture We see in a Muslim when they're walking by you they say hi or good morning sir good evening and they smile When you fly and the air hostess comes to you, can I get you something? And she's smiling. Well, he's smiling. If tisamadu, yani qofku hor taagan yahay u qoslo, well, it is the most powerful thing that you can change the being, the component of the person. Nabi sallallahu alayhi wa sallam, وتبسمك في وجه أخيك صدقة يعني هذا وراك يقول لك لنتيد قفك مسلم كما قد لك لنتيد and you smile on their face you meet a Muslim brother and Muslim brothers
brothers for the brothers and sisters for the sisters. إن مودو إن حبلاو لو العادين مودين هذا وداد كبار نقول حبلاو قصلة تحتاجوا ما هينعاوا. وحن أشهد. When the boys, when the guys meet guys, then they should smile. And when the girls are meeting girls, then they can smile. They can say salam alaikum because Nabi Muhammad wa tabassumaka is smiling on the face of your Muslim brother or sister. Sadaqah. You're getting a charity. When you smile, markad qosra shid, what do you mean? Mahad wajhida yani. How did the qofku ku fahmaya? When you smile, you're telling the person, I like you. You make me happy. I want to see you more often. You know, I enjoy seeing you. And then the person in return, he will smile back. And that's why if you are giving da'wah, if you're talking to a friend, if you try to convince someone to do a certain thing, then the best thing and the most effective way is to do an ibtisama. Not, you know, qasr illa idamanka, go so good the middle arkayo. I don't mean you just, you know, to laugh out loud. I'm talking about for a person to speak and then smile. Because the Nabi sallallahu alayhi wa sallam, as Ibn al-Qayyim mentioned, قَالَ كَانَ جُلُّ ضُحِكِهِ التَّبَسُّمُ. Nabi sallallahu alayhi wa sallam, marku qasla, he used to smile. يعني هو سوينا سنبو قصر لكن قصر قهقهالة مؤهين. قال بل كله تبسم. انت سبنبو قصر لكي قصر معه ويوا ابتسام مدى. قال وإذا بالغ في التبسم قال ظهرت نواجذه. الكيسة انت قصر قدام بأي ايال أركش النبي صلى الله عليه وسلم مركو آدو مركو قصر لكي when he's happy. So the first thing, وحو يقفك إنو قصله. قالوا محيدا هذان, this is one of the British quotes. They said, smiling is your way to success. Smiling is your way to success. If you want to be a successful person, then you have to smile. Now, in America, they had a course that they teach people who are dealing other people over the phone to smile over the phone. يعني قف وقف تلفون قدر يا شركات بو تلفون قدر يا قف كتلفون كتجواب يا وحنا لو أمر يا إنه قصر مرك قف الله الله يبتسامة سمايو. Why? Why هذا كأقول يسبدل يا السلوك كأقول يسبدل يا. See, شركينو عينكنو أفردينو. يا عينكنو قامعوا رقاشينو. يسيدي إنه إن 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 سنياشة أما أقول رقاشينو وجهك إن حركات الوجه كل واحد قصة ريسنت هاي. علم إلهي وإلهي نسيه سبحانه وتعالى. قف كادو سدا أفر ليه. If a person comes forward and he sits like this, that person he is ready for confrontation. He's ready for aggressiveness. يعني تقال بدون قف كأنك أصلا فريسة. قف لكن دب أفر ليه. It means he's relaxed, he's calm, he's cool, he's willing to negotiate. That's what they call body language. You can understand. If you're applying for a job and your boss is sitting like this or the man who's interviewing is sitting like this, you should know you're not doing great. But if he sits back, that means he's happy with you or she's happy with you. Smiling also expresses a certain level of a smile. هدو مركا قاسي اسمعي وصو قصو مركيبا ما شاء الله. You're good state. Like you have to quote Allah Adayo. And it just show you a little bit, that means he is not that great and he's not too happy for you. Again, another thing they said, how can I hate a person who smiles at my face? It's so true. هديت إيتي ما هديت you wanna fight with me تقال بعد دوني ساي واحد دوني ساي لأنك سعيد راجع أيام ما أنت مدحس ده جلس أنا ده وصودي يا رجودي إسلام هو قرب يسوق قاتل مرك أيام هني وصودي يا رجودي ويجي مادة أديك يو وده قصص يوم مرك مرك القصص شيء what can they do to you
خلاص it's done. لكن قف دون سي ما اكسين كو حناقسين هي اما كو عريسين هي او كو سو سوده حدنا ادنا وجهك ودو دوفتين تي مركا ما حال اسلا غليا مركا كو حن كلين how can I hit a person who smiles at my face ان كيف انو نعقف اي قسليا لا يمكن is there is no way ان قف مركا ادغالو قاديد اما اد كحناقدي Very unusual Canada. This is what happened. It was a funny, but a unique story. There's a coffee shop called Tim Hortons. And this place, you know, you line up for your coffee and your breakfast. And then while I'm sitting, while I'm standing in line, إن هذا كقري Welcome to Islam شعر بانقشنا ما كان T-shirt بانقشنا خميس ما نحبني هنا وحلال ولدين مرمر سك توران خميس أي كوفيد سك توران أي سك جينز سك حدا ما سك حلال مرك قاركود مرك هورنا استغفر الله إسلام واحد يا الله هيا يقول ما تودادك مرمر بلا سك حدا ولا سك أوكي T-shirt بانحدنا هاي Welcome to Islam ويا ساسو إيسو أجي he just turned مركو أركيب وحناق. ما قصدي I hate Muslims. مسلمين توان عبا. مركا وقرح. سبتمبر إلنا بس سميسن. عين كاسا سميسن. دو مركا أبي يوز غريسان. أفر دو مركا غورستان. قال هذا من شعليدين. He just went on and on and on and on how we hate them and how terrible we are. And then Uhukuso Gunanade, he concluded his, you know, his fight, verbal fight. And what kind of man is this man that you follow, Muhammad sallallahu alayhi wa sallam? And then he brought the issue of him marrying Aisha radiyallahu anha. Why did he marry Aisha? And then I'm listening. When he was talking, I didn't say anything. I did not interrupt him. I did not say anything. When I start talking, marka he's frowning. Yani which is who urusiyin sunniyish who urusiyin dagal busugaya. Dadka gaarada naga horeeyay ku iga dambeeyaan they pretend that they're not listening. Kubadina eegayaan because it's very uncomfortable. Meen lagu qabsado coffee shop. When I start talking, I smile. When I smile, وجهي عينك هاي عبوس قم طريرة أها هرت وفر فرمي دوحه سووا كل إيبا يا مكت أنا ونقصلي مركب نقصلي مد كدم بيا السجع وكهر ريا السجع وكل بنا صغيرة تشلع يده كم إيش أنا جوح هذا أي مركب أركي إنا نقصلي أي سووا ده شيء استبرت ما قصدي برا نسوي لجيس الله بنا سؤالي من قلت شوي مركب Step by step. Okay. September 11th, let me explain to you. So I quoted all the issues, all the statements and the incidents and the quotes of the non-Muslims, not the Muslims. Imagine, you know, planning four international airports. I gave the information bit by bit. One issue at a time. Inside of me, خوست نار هيجا بحيو عن قرح يبا لكن if had I express عرضي دي يوح السمينة تان سدو إلى ما عمله ولا ما عمله يموت لجيستين وحمي ورد الله F you سوس كت غاقلها لكن مرة كي when I smile that I can take this he listen نكى واحد وده تاجن almost 2 hours من وده شكسين 2 hours كافي كي وده قادني أنا كبحية كافية. I pay the coffee. So Muslims are very generous. Let me introduce you this. كافية كبحية.
ساونشن كبيحيي تبدي بانو استاغني تبدي بانو صاعد كسي هدلني وانو شيكيسن all of that مركي دنبي مركي شيكيرني مركي يعني قعدت يسمعتك قاضي وقلقلي thank you very much thank you very much مسلمون نقنين but I'm sure هذه المركان كل هذا وردنا if you and this and this and أنا عيتمو وح الله لأي وحك فائدة سن لها أنك فائدة سن لها ما يشري لكن مركز دمويس بدلي وح الإسلام كده نعكروك أركى أركى مركا he realized it's so true وح نقول logically for international airport is it logic you know none of them حتى ليلة هذا مت بالقفت إذا تصدق أي بدي فشل أنت صدق أي they succeed I understand 19 Muslims were killed in the air. All of them were terrorists. All of them were male, not a single female. While we have 9 million Muslims in the States and we travel left and right. How? He had to defend. It doesn't make any sense. علماء واحد هذا هناك سحر حلال وسحر حرام. سحر كوار الله ما نوعه إلى هذين. سحر حرانة يمد حلالة. One that is lawful, magic that is lawful, and magic that is not lawful, unlawful magic. سحر كون أجنو وبحران لكن وام حك حلاشي ومحن نقول كرام. قال علماء السلف واحد هذين تبسمك في وجوه الرجال. إذا المركز ضدك هرتاج أنت هاي. For you to smile. تبسمك في وجوه الرجال نبي صلى الله عليه وسلم أحاديث فربضن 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 بلغ السورية أحاديث فربضن وحكم إذا يعني نبي في رسول صلى الله عليه وسلم قس معين يعني وقف قول الله عدايه وسوش بشوشة وحول بو بدل شري نبي نبي بو يمي صلى الله عليه وسلم هكا سوقفت قال اعطيني من مال الله ليس المال مالك مالك ولا مال ابيك حولها اله وحقسي ويلو حولها ني حولها هي ماها حولها هي ما حوله ابهانا ما هي the wealth is not yours and it's not your father's wealth give me some wealth وبدوي واعرابي عمر بن الخطاب نسيت تو سيدا وكغير الصاري he took his sword فقال يا رسول الله دعني أقطع عنق أن كوكس يدا اللهم let me kill him فقال دعه يا عمر اسكذب عمر مرك النبي هو وكل شان كان he's calling the messengers of Allah صلى الله عليه وسلم so then the messenger of Allah تبسم وقصر قال الصدق ربما شفت رن أيات شفت المال ما حولها ان حولها يجي معها فرم باتشكت دو النبي صلى الله عليه وسلم عمر سيفتي سوا الديار خالد بن الوليد وا الديار ان لك لا غوست لك لا لكن نكا دي لك غويا شن مر بك قادم هي صحابه لكن النبي يقول هو دفتها والله حولها ان حولها يجي معها عمر وزيادي اعطيه نكون النقطي صلى الله رضي الله عنه انتم مسلمون النقطي تذكبوا يلي يا أيها الناس اسلموا مسلمة اسلموا فإن محمدا يعطي عطاء من لا يخشى الفقر في أحد الروايات نبي محمد وحب حياه he gives a wealth as though he fears no poverty فقر كبق ما ير حق النبي أوقحه ولا صوت قحه ولا صوت قحه نبي صلى الله عليه وسلم In one of the narrations, while the Sahaba of Rasulullah and Messenger of Allah were traveling for jihad at the time of Quraysh and all this, and then the Messenger of Allah, he rested under a tree by himself. Get the hospital. Sahaba the Nabi gonna kill the fuck with Halkasu Fardiya, mid Halkamu Fardiya, mid Hagamu Fardiya, mid Nabigama Arkayam. Markani Hermiya or Bedwa or Arabia. Or Nabi Gaddabas Saudud Gadaye, who was waiting to kill the Messenger of Allah, and yet he walked into
under the tree where the messenger of Allah was. Safety وقاري, he took the sword, he pointed to the messenger of Allah. قال يا محمد من يحميك ياكو إلاني يقول يا محمد ياكو إلاني كرمان ياكا علينيا. Who can protect you today? The messenger of Allah صلى الله عليه وسلم قال الله إله بيكا إلاني. Allah is going to protect me. Allah. وكذا يقول عمر وخالد ويسو قال لا. He didn't call for the صحابة. He said Allah will protect me. نينك عندي سيبا قريب تي سيفت باكر بعضي سيفت باكر بعضي. The messenger of Allah, he took the sword back. He pointed to the man. نينك بكو تشيدي مكاسولي يا أعرابي يا إيك ما يا إيك علنيا يا إيك علنيا مكاسولي يا محمد إسامح إسيدا. نبي صلى الله عليه وسلم وقصر ويسمع سيفت بقول لك اللي جاي صحابة دبو إير صحابة دبو إير عينك عينك صار لعضي نينكي نبي قدوني الإن دلو عليه الصلاة والسلام نبي قبار مسلم ما مسلم يا رسول الله يا محمد ما مسلم يا لكن واحد كوكو بلان قاضي I will never fight you ever again. That the man who came to assassin the messenger of Allah, ayaa kula wadiga ya Allah kula ma dagaalamayo cadawgaaga ma noqonayo wuu iska baxay. So Nabi sallallahu alayhi wa sallam wuxuu dadka ku cilaajin jiray oo ku soo dhaweyn jiray oo diinta islaamka la qaadan jiray waa because waxyaaba yar oo simple uu sameen jiray waxa kamida ibtisaamada ama tabassumka. Talabaad todobaad ka hadlayna maanta talabaad وحنا لله gentleness أما رفق كل كل عين وقفك كل ما ها نعسلي ما ها كل عين نعسلي ما ها لكن وحويين وقفك والرحمة ديشو وحن نين مساج نين مقالة دي للدقن أي مركو مساج كي ما دو دوا وني ونفسنا وقص لي قولي كم مركو تجنا وادبي ما شاء الله marka islaantiyo de ashkatoona si arurtiyo sida bisadax mar guriga soo galay ayay wada yaacan oo mid maxsinka gala mid barokana haystaaga ilaa inta maxsinka galayo marka saa islaantii arurtu ay leedahay ninka laga qabto war hebel soo digeen wanaagsan marka masaajka joogtid ma sha Allah arrahim ke yirki halka ku buuqay ku eriyani deron baadiyo سكولة وار ما يمي سو دمرك سماها وار وار يا الله هو قصي مكلة دمرك دمرك وار يا هو قصي ويه أكثر يري يرك أنا مسؤول مياد ما قلبه ما هم هذا هذا الكهكة هكا تستيد ده بدو ده كتسام هو دواني يعني رفيق رحمة إيوه he just put it aside and this is not how it should be. مركاش ومن تشهد ارون مين يعني نعس نقود دررك اكاداتو برايمين يعني عمر بن الخطاب محرجري لا تكن يبسا فتكسر ولا تكن لينا فتعصر يعني يسوي don't be too stiff that when people try to bend you they will break you and don't be too يعني soft that they can squeeze you but be in the middle. حن أُجِد نمركا الرفق ومطلوب. The person has to be on the قف رحمة له gentle آه kind آه. نبي صلى الله عليه وسلم أرنت الأرض بوجه هذلي. دور لو عود بين كهذا لنا الرفق مع الأهل غيرك. عائشة رضي الله عنها وحترين. نبي صلى الله عليه وسلم قال ما ضرب رسول الله صلى الله عليه وسلم شيئا قط. ولقي his entire life he never had a child, he never had a woman. The only time that he will raise his hand قرط قرو عن عدو قادة it is jihad في سبيل الله when he is fighting with the enemies of Allah سبحانه وتعالى. Rare cotton is different, especially with the wife. Especially with the wife. Children, usually as men,
We love our children. أبنيمدو مكتوار رحمت. مركان عرفت وين وشل شلعسنا وين لعيا راي وين رخروجنا وين رخروجتانا وين يرا. لكن هاد يقول we are a little bit harsh with women with our wives. ثم ركن كيور عذاب ركن كيور قلف سنة. And it should be other way. عمر بن الخطاب وحورن شريك. كن بين يدي امرأتك كالصبي. حرشني قبرت هذا مركز قل قتكتيد. سيدي المير ولا هكولا مع مشو يعني هكو دردرتو هكو قيديسو اسكا امو الصبر ودول قادو حد يكون ماكتو جزاك الله خير له حد يكون قيديسو الى الله سبحانه وتعالى كو بركه يده ودعاء. One of the narration عمر بن الخطاب ورته شيء كان يسال لقى مد قالوا عمر بن الخطاب وقف ادك واتقن ادك يعني really is rough بها ولكن يقول لك ان الصحابه يقول لك ان الصحابه يقول لك ان الصحابه يقول لك عمر بن الخطاب عمر بن الخطاب يقول لك ان الصحابه يقول لك ان الصحابه يقول لك ان الصحابه يقول لك ان عمر بن الخطاب ان الصحابه يقول لك ان الصحابه يقول لك ان الصحابه يقول لك ان الصحابه يقول لك ان الصحابه يقول هبل جبردي سؤور بين لاره. تعال هي أورا استمرك إذا الإنترنت ما يشرين ما يشرين سكايب ما يشرين هم يشرين. How? The only way you could respond is there's no Skype, there's nothing وحوية و ميل بك دعوة. أردت مني لكن the only explanation كم. إيوه يا ربو يوني. أسكري جبا وتك جبردي. عمر بن الخطاب اكو دونيه المي بسوري دبا وانا حين كبغى عمر بن الخطاب المي ما صار دعي ساس عمر لو قبقي جيري مركانين غبردي سي هلكا هايسو اي دوفانتي وانا وحنا بحنا 911 جينيريشن منو بحنا عمر كل هذا نا نغا عامو 911 عسكري ما كوغي يريا اه بقى هاي ما دونسا حادونسا بلي ور مركا وحنو بحنا ناي وان جينيريشن مال هذا وادو مركي كسو غلي ودنكي ايديوكيشن بدن مال وحي كتقانا ان ماي هازبند هيرينج مي نينك باي دير يمك ولا صويا مركا اصل انت انا بقولك سو غلي وداقد كسي بودا والله وعن انا وانا كان ذا احوال الكره هي ناس كاموسا مركات هاسو كراي أهل مركو عمر بن الخطاب بعد وهاده محاد سميسا محل ينك بعد محاد سميسا وحلو والله إذا عمر حين كاساري ما يسمى شردا سو عمر بوتقي رضي الله عنه عمر باروكي قراع مركو على الباب كيو قراع أيا وح مغلق قبل عمر عليه وارب إذا معرض تاجنت على الباب كفر أي سيء كوكا إلينا سا نينكي بار سير ملا أحباد قرص أمة قشاي بل أجرك هادي الباب يقرا هذا نوع عمره اللي إريني وأرك مسكين كي أرك هالك شيء كده ما رسو أيوه يقول جو أبي نعلي مش ويسك الله بتا مركو الباب كسيدا أفرعي عمر بن الخطاب مركو أبك سوى لابتين عمر بن الخطاب الباب كفرعي فقال ما لك يا فلان حاكل عيف فلان هبلو ما قال يا أمير المؤمنين حبا جزاك الله خير قال لا ما لك ما حدو تمي قال يا أمير المؤمنين لا عليك هكور ورد تهيدت هذا اللي تكله عمر باري قل وإلا أوجعت إيه ورد هذيك أنا أم كرباشي هذا هو نيكي ما قبل سي أريني سي نيكي كل أم كرباشي عمر عمر بقى فقال يا أمير المؤمنين جئتك شاكيا وحن كوجي من سام كوجي أشكتوده وقبل ده كوجي أشكتوده لكن أديك أقول لكم بعصر لكم أرينا يا تأذى رحمة الله يعقوب بهن عدك عاوسة سكي داويل أديك أقول بهن سكي داويل قال تعال وفي رسول الدمر كين هي موضع شهوتي ومركن أبا هذا ويجوك تابويل عروت إيكوريسا مريها إيمال دا عمتد إيكاريسا كوريجي بكلين كريسا مر مر هذا يرعى روتو
ألا نصبر عليهن إن الصبر رميان أهين إن الرفق يا جنتل يا كايندنس كل ما عامله ميان أهين مركا the first thing وحوي إن وقف كل ما عامله حاس كيسة سر رحمة له وأن أجهد قارب الأردن سأ اللهم حوالينا ولا علينا الدمرك قارب لقد دعيسته وركبة شر المساكين أجن هاي والله إلى هاي وكو ابتلية الدمر أدمود السد إن وين ويتيك جهنم جهنم لا قد رأي ما كنتان وركي كدادين كدادين تودي يرد ونينك أنو إلهي سبحانه وتعالى كعابد كرم مساج كانوا كذي كرينين وأنو غير كيس ذا حيل كرينين لكن دوما كن أنت وضبطني كو إلهها كبقية مساجد هي مادة حلقة هي مادة جدباب كي حجاب كي نقاب كي حلا وحياباكم الرقمان من كان رجع محي لنا إن نكون ويرك هادين إن شاء الله طلبات يا أبهن رفقه وعررت عررت هنا و آدي أبو أبهين they have to be يعني إلمه هو إنه درما إنه أبا يهوي أوليه أبا يهوي إنه أوليه وإنه درما إلمه هو the moment مركو قف كرا أطغى المشاكل كيسة يو إن أفكار تيسة وقف كرا لدانته خلل بقولي كشرا خلل وين بقولي كشرا هويو ينكا يبرغي هورا يحيطا إيمكا دادكا واوين تودا بداني قعانتو وينكا صوحر ريسا المصو مالهم كأوراني آنكو أورانيين إن مربا لي الرباحي أما دعس لي قول لفتي أما كبا لي قصو توري مجيرو ويا تربية دين ساسا إنكا نلقصو كريا سيدي لنكا نلقصو كريا وحوية إلمهم مركو قلدوين ليلك رباشا صماها حيطا معلمين تانك رباشي تيرتي معلمك ونسو كرباشي مركز قول مع عمد كتي ما يدنا دفت يربى أيك وقبنا يا لوق يرى قصو قراعية قولي يبى دمنا س إسلامتي أضيف قراعية بيرتان قص شغلك بلابس هذانا واتك الله حسن معلك وقصو دليا لحد ميدربى قصو دليا قولي هذا مربو قصو قراعية مركز وين ربنا هل كم وين النمي تيكون درين كن وين قراعم سماها لكن is different حديث كي النبي قف يرسو النبي عايش واحد تري النبي صلى الله عليه وسلم ولقي المودلين المودلين وحينو بهاني مركا إنه الرفق في الدعوة مركا إنه دعوة في دين إنه قف كان قال كا إن مركا تعديد يعني قارب لأن يرى أركا أنت خميس كي قاب سدين قال كينا ضلب حي هل كان عاد ليركا تاج جزاهم الله خير يكون he's a كافر وا كافر you know كلمة دك وقت كه you know don't talk to him like this don't talk to my brother like this وصو بده مكاسين فرح هذا قال كه that it should not be the way it shouldn't be the way we will talk about عنك تجارد والنبي صلى الله عليه وسلم ولم عامل شيء لكن in every field وحنو باهنا هي إنه رحمة يو إن تقصدت كتوسنو إن جنتلنس وحكى له بهي قفك جاهل كا إن رفق لورا معامله رفق نين لورن شريك معاوية بن الحكم السلمي أيا كشي كان يشي كل عضي وصحابة النبي وأنا حديث كانوا صحيح صحيح الألباني وغيره وحي يلي مساجد كان صوغلا مساجد كي أيان صوغلا نبي صلى الله عليه وسلم تتكيب تكينيا نين يقول أك تكينيا أيا هندسي نين با هندسي مركو هندسي وانا سرادوا اللي بيش لهذا أيان كور يرحمك الله قال فرمون الناس بأبصار ويصوض آجان فقلت وحنكولي ثقله مياه وهو يدق قبل أن تيم حيقسوا إيجسا قال فأخذوا يضربون أفخاذهم بودي هو قراعي ما كان وحن وقال لي وحن وحن فهمي إن لي آموسين أيو وان آموس فلما فرغ النبي صلى الله عليه وسلم من صلاة ملك النبي والصلاة ديسي وكسوا بحي قال فوال أم
أمي هو وأبي أباها يهوي لبن يعني إن وصمينا يا فدية وفداء. ما رأيت معلم أحسن منه معلم كون سنور جمارك في حياتي ميت كهري ميت كذا بيتونا. فوالله ما كرهني ولا ضربني ولا شتمني إمو نعبيسا إمو دلين إمو نوعاين إمو نوعاين سوى نفسه محيق الشهر قفك جاهل كامركا قفك جاهل كا إن سوى نفسه وح الله وشهر أي دين تؤمن برزق مركا النبي صلى الله عليه وسلم وحي لي الرفق مركا قال هذا تيمادو وحن حسني حديثك في صحيح البخاري ومسلم حديث عائشة يا النبي كوك دبا قباني سيوي فردي رضي الله عنه يهود النبي مركا أتمي فقالوا السلام عليك يا محمد نبي محمد السلام عليك يعني هو كوك وكذب ونمو وكشف وحباش ولو آس سامنا هو صن أما هو مس السلام عليك نبي هو آموس قال وعليكم وعليكم مو عين نبي عاشو قبر يرى ودي النبي جعله حمد يحرارة يود الدين شعيل يود إن آياتك أنت سوبا دويت وعليكم السلام يا أبناء القردة والخنازير ويقول نبت كاش قال ما هي عائشة عائشة أكاذب يلي صبرا ما هي عائشة أكاذب فقالت أما سمعت يا رسول الله أما سمعت ما قالوا وحي كهد لم يرد ما قال قال أما سمعت ما قلت وحن أنا أقول لماذا ما قال قلت وعليكم مركز وحو بري عين قطتك لرم عامل وحو يلي يا عائش ما وضع الرفق في شيء إلا زانه رفق قبولي مركز وحل قدره وقرحيه وما نزع من شيء إلا شان ما كان لقسيه أو لقصاره وفول حمية إمك الدين تأنا وحكا قروح بدن وحكا قروح مش يسمها نظام كقروح بدن المتشر نظام كمتكامل المتشر نظام كوناك سني المتشر قف دين تكون برسة عينك بالله حلو عينك خميسك الله حلو عينك ساعد الله حلو مسقشة عينك الله قال قاعدين عينك الله فورا إن قرية عينك أسوق قشيد قبرة عينك دولة هاد لسيد عارض بحول بيكون برسة دين كون أكسن يسسم كون أكسن متشرو هذا منك قال كقر عينك المينو الدين تنو أكسن تي كقر عينك المينو وايو إنك أي رفيق إنه لقى بهنا أي نصاب بندين مركز صورة قرض أي نجاح هيسن أنتوا ده بدن صورة قرض أي نجاح هيستان وحكم يدو كله تضبط سنور لما يدي كله لما ين ما يلا عاوة وحكم يدا تصدحات تضبط المكان لقى حسابيه وصوك الجابيني وقت جو أردي يعني إن الصبر والحلم صبر إن وقفك صبر يا patient صبر لأن ميل قاعد منه نبي بس أفر صدى حادثة الإفك remember حادثة الإفك يعني نبي نبي صلى الله عليه وسلم وحي لهذين وساحر وات كيست وحي لهذين وكاذب وات كيست وحي لهذين وكاهن وات كيست وحي لهذين ومجنون وات كيست وات كيست وحول بويكوي لهذين وات كيست نبي صلى الله عليه وسلم لكن مدبو وات كيستن كرواي وحوات كيسن كرواي قبر نيسي وشعلا أي زينيستي وين زينيستي يعني نبي واحد في اثنين دي وكل الليل وقعد كتبها عمر بن العاص محو يلي جئت إلى النبي صلى الله عليه وسلم فقلت أي ناس أحب إليك يا رسول دمرك يا دكتور كده قلت عشان فقال عائشة عشان قلت علي قلت ومن الرجال رجنا قال أبوها أدوك حقوك على وعايشة يا أبهد قبر دي أوك على أيال الوي زينيستي وي زينيستي أبهدنا دم حكو أولا كار أبهدنا أوك عليا هدو إنان تفرو هذا أوضا قيبا أيو وحيي ليا هدي إنان توهينا دي وحالي وي زينيستي وحي سود دي أرنتي كالعادة ينا مجرو
بلدمو النبي صلى الله عليه وسلم وسلا كتيرة منبر كوكري مركا فصعد إلى المنبر فقال من يكثيني من لي برجل يؤذيني في أهلي وريا إيجا قبانية نين خير كي يجيسو إن تفافر فري سعد بن معاذ باكع فقال يا رسول الله قل لنا من هو نوشب إنك أزعدي هاي إن كان منك فيناك هدون إنك أنك نجا مدي وياهاي وديت يهر أن قراء أن النهاي أنك كافر يا رسول الله وإن كان من إخواننا كفيناك هدي وكم يديه ولا الله يدنا أنك أنك كافر أي يقول إذا نوشب فقام سعد بن عبادة قال كذبت فوالله لا تمسه وحنق مركز سعد وحن قادته فالمر ده وحى وقت غيره لين أنك أيها تهابن أيها ما تهابن كرتيل والله وإن هذاك ما تهابن كرتيل نبي قلنا وح وده إيش يكون قال له عيني صاحبة الإفك حادثة الإفك وعبد الله بن أبي بن سوى أمير المنافقين مركز عبد الله بن رواحة كعي ما قصدي لا يا رسول الله نوش عدي هاي والله عوان سوق قمان عدو هذا صحابة يا مركز هل كان بيتبكسوا بودا نبي صلى الله عليه وسلم دنيا إنه أسو أرجويه هل كان ميت بكسو بودا نبي نين كده دنيا الديرو ودودية مركزي أريت قصرت نبي جيبا إسيري خلاص شيء كده لما تبي حولي لا عليكم وسكت دجا من بركي وسكت تجا ويو الصبر صلى الله عليه وسلم مركو الصبري وبلدا عنك الصبري نبي صلى الله عليه وسلم أي فرج كسود دجا وحي كسود قفكم مسلم كي مركه هذو الدنيا إنه النقطة successful هذو الدنيا ناجح النقطة وإن الصبر لجهلة صبر وإن لجهلة نبي يوسف عليه الصلاة والسلام شيل بال قطورة من غير إث من غير دم سكان دم بيجلين أي شيل قطورة صلى الله عليه وسلم والصبر أعرابت النبي صلى الله عليه وسلم وين فقالوا يا محمد أخرج إلينا صبح قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا رجع سيهاين دي وحاين رج إن صحابة كم دوا إم صقر وهاي سيني دين تو حكر ليين نبي صلى الله عليه وسلم سي الصبر أيولا مع عمل كذي أذوق مركا ريركا يرتادي يرد بطاقلا ده يركا يقول بطاقلا ده إن رير إسلام تقول بطاقلا ده إسلام تبقى كو طاقلا وحلو بهاي what is necessary and is needed is patience. If you don't have patience, if you don't have sabr, then there's an issue. مش مشكلة بقى إيمانا صح. Seven quality of a mu'min ku baahan yahayna and there's more than seven. لكن seven is dortay. Sabr ku waa extremely important. Extremely important. Magaalada waxa jiray nin. Subhanallah, ninka sabrigiisa wallahi wiiga yaabi. Waxa Pakistani Mareykanka baa Mareykanka digane. Wuxuu lahaa صد حبلات يلا بإنه يرير. نمكني صلاة المغرب هي صلاة العشاء هي صلاة الفجر. He brings his boys to the masjid. One of his boys is like يرى كيسو كان مساجد كا. ميت بس تحشرة من هو شنشر ولا من هو وعنكا. مرة قرية كان نغضو على قطب عرته وسمية. صبر وحب هذا الصبر وأكثر مركا يعني ملح صبر قاس لريا الأركسا عرتي القرآن أخر يعني وش قتجا عرتي أسكول ما تجا جوري أيوة حقول لجا إسلام تبع أسرة شيء teach them in the house با مركو صورة وحه أيه teach them قرآن يا إسلام at home أي جوري قولي جا إن أنتي سيقول مركا اللي يتبان شيرة هاي أي هاي سكول كده مايس هاي سكول كده مايس لحية تبنشير مركة هاي أي أجورية يأجورية إن أنت شامع عدة جلية إن أنت يا حافظ القرآن سوق ما يجلين سكول بابليك ما يجلين ما تقانو واحد تذكره وذا أي قانون صاحب حنوك إلى لي صبر ذيسي سبحان الله عررت إن أنت عصيت للشيء أيد مركز أركس إني هنا عرور صالحين كل هذا إيش والصبر دي والصبر كذلك دعوة طلب العلم فردنا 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 حلقتها فردنا كل وحبها أنت الصبر
قف بلا صبر من المجاري نبي صلى الله عليه وسلم دعوة دو الصبري مركو الصبري 23 years صدح إيا الله وتنسون كبعد أيوة أركن مليه دعوة ده صلى الله عليه وسلم تأفراد تأفراد يقفكو ولو بهينو آدي أدو أتكي وحوي السلام تحية الإسلام تحية السلام عليكم وايو تحية دو واحد لابها دعاء قونية ورب الورمة شيء كده ماها ورمة ماها ورم حالة محل سو نقوى بريست لا والسلام عليكم ورحمة الله وبركاته سعودي كان تقع سعودي قاعد ما تقطع مركا I go in مركا ضدك الصومالية وذا ده أهيني مركا ده أن السلام عليكم يا هذا مركم صون السلام عليكم يا شيخ أكثرت علينا وأنا بفر أبو السلام تبي كلهين شوي شوي خلاص رحنا ما صدق يمكن نلف اليوم فر أبو السلام تعرض لكن وحوي صحابه دو مركو جيت سدا وكلا وكلا رح قال لابد ما لابد الصعودة مركا سدا جيت جيت صعود رح قال قال وصو قال رح قالوا أي كل ما هذا حقا ويس سلام يشرين لك أحباك سؤال لك الحق لي ويسا سلام يترين مقصوم هو يرق لي وصوبح لي ويسا سلام يترين وايو وتحية إلهي سبحانه وتعالى دا سقال وقال لكم وش يقول وإذا حييتم بتحية هدا ليدن سلامه سلامه سلام سلام كوانا أكسن سمية ما سلام اسك عادية ولما نبي آدم عليه الصلاة والسلام مركي أوه الرأي يلا أبوري إلهي سبحانه وتعالى محكو أمره وحكو أمره إنه ملائكة هلكها تاك تاجر إنه أطقه وحول مركان إلهي وحكو يري قال اذهب فسلم على أولئك النفر من الملائكة كو هلكها تاك تاجر ملائكة صوت صلان فاستمع ما يحيونك به فإنها تحيتك وتحية ذريتك وحكو قد شوابا سيكو سلامان سلامتك وسلامان سوانا كسن ولقي سوت لك تقول لك بويلي واي وا سلامت هذا يا سلامت تفيرت هذا ذرية هذا ومحا يقول هذين قال فقالوا السلام عليكم ويقول هذا السلام عليكم ويقول جوابي وعليكم السلام ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته نبي يقول حييني لا تؤمنوا لا تدخل الجنة حتى تؤمنوا جندا أما قشان مجلسا إلا آمنتان ولن تؤمنوا من آمن ولا تؤمنوا حتى تحاب إلا استعلانتان إلا استعلانتان آمن ما يسون ده إيمان كامل إنك مهل اليوم أولا أدلكم على شيء إن فعلتموه تحاببتم ورميدين تلمام وحد دي أقول لقنتان استعلانة إسان أود مركات جندا مجلسا أود محول المركة قالوا نعم قالوا محول المركة افشوا السلام بينكم والسلام عليكم اذكر لها السلام عليكم وينك كنا حسيتها سوما نبي صلى الله عليه وسلم نبا اصو قلي مركة سويري السلام عليكم نبي محول عليه الصلاة والسلام وعليكم السلام عشرة طبعا قرأ متكلا صوغ لي وحول السلام عليكم ورحمة الله وحول وعليكم السلام ورحمة الله عشرون لباتا قفصو متد حد صوغ لي فقال السلام عليكم ورحمة الله وبركاته قال وعليكم السلام ورحمة الله وبركاته مركو فرسولي صدم قفصو وامحي وحول السلام عليكم وطوان حسن دو السلام عليكم ورحمة الله ولباتا السلام عليكم ورحمة الله وبركاته وصد حسن مركا كورن قف مركا تلهدد السلام عليكم ورحمة الله وبركاته كنت تلهدد انتو صد حسن شقيسان قراني ورسلان بريدنا سلام تضف ربضنا انتو أجر شقيسان لها وكافة إليسان لها أيو أديك طالع كور راعية وقالت حلاقة في المركة إنه قف وعليكم السلام كما في الرواية لقسو وريي حديثك أما أثر كي لقسو عمر بن الخطاب إنه قف وعليكم السلام ورحمة الله وبركاته ومغفرته إنه كده وقيتها
إلا وحن مك الله إذا السلام فإذا حييتم بتحية تذكر السلام تكو عليا أو ردوها أما يسيت تكو عليا أما لك عليا بأحسن منها من أيضا لانتا سلفي رحمهم الله أنت سوق بحان أي تذكرون صو سلام يشرين شقك لهم بيحشرين they will only go outside just to say السلام عليكم يعني عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنهما أنتو كالله الصبح هذه أيو السيلات تجري والسوق تجري وحنا موسى يبسن شرين وحنا مبايع شرين وحنا مو إيبين شرين سوق موسى وصومر السلام عليكم السلام عليكم السلام عليكم السلام عليكم وعلى السلام يشرين نبي يقول أوفير صلاة خطبة دي أجوه الرئيسي تي أجوه الرئيسي ومدينة كتيري محيري قال يا أيها الناس افشوا السلام يا أيها الناس افشوا السلام وإس السلامة إس السلام السلام عليكم لهم تشناد قفكم مسلم كأبه هي كوالتي إنه النقطه وحوية وحال إلى هذا إطعام المسكين إطعام ما مسكين كإطعام إنه قصدك عن تلصيه إطعام مركن نبي وحول الحديث كيم كسو أن تطابتي وحول يا أيها الناس افشوا السلام وأطعموا الطعام وأطعموا الطعام you know طعامكم ما ها للفقراء لكن وللجميع for everyone it's for everyone أنا يقول أنا وشوقه يوسن تكساس أو الميرا يعني extremely وحنا عربانها أي وحى يعني إلهي صور يقص صور دقي إنه يصور هديه نين سعودية نين قال سعودي يقول محمد نوسى من شري وحكى إنه موسى من شري شم أول بقى أنتوا نو ولا يارو بل يارا ده شام عادور أنتوا سكو يارو أيو شم أول بقى أنتوا نوسى من شري هذا هو شم أول بقى هبيني مدح وإطعامك مركزان وإسكسو بوحين شري قريقي سطف دي مريق ماشي هيلي بقى الدولة يا يعني عيار موت وهيلي لما كفتام أيضا مركزان صح حاضرين شري هبي أول بوان سكينا جمعا أول بوان صح حاضر عيد النومي يردو شوية شوية وحنو سميي أفتى صلاة العشاء أيو الدرس يردو أخريا درسك وحده حق لي يا صلاة العشاء إيوه يا عمتدا مت دقائق يا مشير ويا عمتدا بحدي ولي مكت مت ميل تجي يا مشير سه مشير هذا كاسم ولا فلنا ديكس كنو ديكس كو كرا يا ده عمتدا وانا أورينا يعني هالك سان خشوع بن كل دقيسين نزدرس كه يعني ضاعت بنا جودة هاي إخلاص مش إخلاص لله إخلاص للطعام عمتدا إيوه نخ مخلصين وهاي كمان دقيسنا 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 شنتي مير توي مير بين قطعي طبعًا كي مر لواطن مو نقضي لواطن كي نص ساعة ونقضي نص ساعة ساعة بين نقضي مد أشكتوني أورا درس كوريري هاي أما وا بورين أما وا محمح كهاد لا يمتشرو واني وال ني والبح وعاد وصل ضع الهليب كه يمشين تاير دقيقة إنساني والبعاد أنا وفر لي مركا ماشي محي كيني كذي مركا تي وصل ضع الهليب كه إلى برضو شعره أيام بقى أنا ما نفر لي يقولي لي الما يربنها يقولي أنت سعيد قلت له أيوة قال أنت حتصير إمام بعد نقرأ سبي يقولي قلت له تمزح واتكف تمس على الشيخ واتكف تمس أذو مركاو ضبي بيقولي لك ضبي كيوح يقولي مركا إمام بعد نقرأ سا أنا إمام نبدأ إمام قرة اخترني ما هي قرآن هل كان بولي مركا صلاة توكي ما توكي نيبا مالي صلاة عشا مجر تقول مركا عاوة هيلي بلعونا يا مجر هذه يعني صلاة تلك الصارين هيلي بمجر ما كسان كلا دب كم عهد دبا هي نوهات كم عيد دبو يقرد جزاه الله خير كم عيد دبا يا الله وضع فريستي ويجوا كتابوا لي نتوكي نقصار
dadki marka ilkaha laga soo wada eegaya way dahili ilkaha ka oraya waan kacay marka salaadi ugu horeysay aan jamac tukiyo jamac aan tukiyo taas ah number 1 hili bana igi soo hada hili bay igi waan kacay waxaan ugu talagalay marka inaan intan alxamdu akhriyo inna a'tayn laba gool uga saaro day marka la kala idow kala yaa meesha ilaan badow baan cid waliga ma tukinine marka nidi allahu akbar mihraab kan marka imaamadu ma garanayay marka barbaranayay xitaa iyo minbar wuxuu leeyahay haybad buu leeyahay mar allah li marka allahu akbar ini ayuu muwadnihi bood boodi buk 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 waxaan noqday nerfiso anigii wadnay qodo mu bood booda anigii baa rabaasay anigii baa ciyaaray marka markan faatixada akhriya faatixadeedu digwa faatixa gogano alxamdulillahi rabbil alamin bal wan ooya وفاتحة شهادة نساء إذا أردت عليه مركي أن ولا الضالين إن أعطينا هكذا سؤالك تلموكتي مركي ولا الضالين أيون بالله آمين إن أعطينا ويقال انطي ما الله لي من كسو قبطه كتاب كيلاهي وعضاب صفحات حتى آيد وان قرنوا إلهي بيقول الله آيد بسو قبطه كريم آيد waxay ku qabatay faatixada marabad ma ugu celisaayo su'aal ugu qabsan doona marka wuxuu ma ilaahay ugu soo dajiyay ayad surat al-ma'idah marka xafidi jiray yawma yajma'u allahu ar-rusula fa yaqulu madha ujibtum taas ma ugu soo dagtay tiiban gara tiiban jajabi tiiban meel ba ka tuuray waxaan u maleynayaa in dadka ku yiri cid saxi karta ma jirto cid la hadli karta ma jirto ay diwaan burburiyey waxaan baa noqday chinese oo quraan akhriyaya wali yibille wax allah la iyo waxaan akhriyay marta waan dadkii waan daadiyay allahu akbar waan ka saaray salaadii assalaamu calaykum assalaamu calaykum attaxiyaad ka nusba ku dhameeyay markan salaadii ka soo baxay ayuu sida ayuu la ilaaha illa allah la ilaaha illa allah imaam ninka ka wanaagsan weligii ma aragteen ya ana waxa bani sabaal lagu rifay si digaagad yar waxa lagu wan ilaaha ka maqayis kowle ninka yani taa ayay talaabo ugu horeysay marka maxaa waxa soo iga ugu shakeenaya waa wasada hilibka marka itcaam waxa weeye waa wahdatka soo dhaweeyaa u fiirsada idinka masaajid qadada lahadaan xalaqad baa jirta ama dars baa ka baxaya inta ragga ka soo xaadiraysa horta waa dee ilaa iyo 7-8 soo maaha dumarku way badan yihiin jazakallahu khayr laakiin waxa ku tirahdaa wasa hili baa taala meesha oo aroos baa ka jira maa hili baa meesha yaalla masaajidku wuu camiray wuu camiray dadkaas oo dhan maxaa keenay waa itcaam nebigu sallallahu calayhi wasalam markii ugu horeysay uu doonayay inuu diinta diin alislaam uu soo bandhigo uu shaaca ka qaado dee muxuu ku bilaabay inuu reerkiisii cunto u sameeyo cunto u sameeyey abulahaba markaa ilan waxbuu yaro ogaayo ayaa xanaaqo hadlay nebigu sallallahu calayhi wasalam mawduucu ugu soo talagalay muufrin uu iska aamusay cuntadii baad la cunay waa la kala yaacay uu ugu celiyay mar laba cunto labaad buu u sameeyey cunta meesha dadka keenaysa ogsaanaada cunto labaad buu ugu celiyay markaasuu shaaca uga qaaday diintii islaamka uu yidhi nebigii ilaahay baan ahay labada goor buu cunto sameeyey nebigu sallallahu calayhi wasalam waayo cuntada wacaynka nebigu muxuu yidhi sallallahu calayhi wasalam markuu yacni canaananiyo dadka salaada ka maqnaada cishaayiga iyo fajriga hadday laba wasad hiliba hadday ku ogimid wasad hiliba masaajidka way soo gurguuran lahaayeen waayo cuntadu dadka way keentaa
marka qofka muuminki sifaatkiisa waa inuu laga helaa inuu yahay qof kariima oo dadka cunto u sameeya waa sifaatka ku teregare jaarkaaga jaarka soo gaaro in lama wada degin dad wadan gaaro inuu deganahay ku teregare jaarkaaga dad maan cunto u sameeysid next day cunto u yar geysid next day aad wax yar u dirtid third day fourth day waa arkaa soo kulanay wow what is this generosity nin aanu reer Canada oo reer Montreal ayaan kuuli cankibaad u muslim cabdilwaduud baan oran jiray cankaad u muwanin iska dhalo oo in xoog weyn maasha allah markaas oo maasha allah dinin wanaagsan qurux badan oo saan yidhi maasha allah markuu khamiiska soo xidhana waxaas oran saaba allahu akbar saan kuuli how did he accept islam markaasuu yidhi laba nin meel la shaqayn jiray oo muslimiina laba nin meel la shaqayn jiray labadaa nin markay kaafiga doonayaan kaafi bay iisoo qaadi jireen markay sandwichka iibsanayaan ana mid bay ii keeni jireen markay lunchka loo baxayo way kaxan jireen cunta ii geysay wali diinta islaamkaba wallahi cunta ii geysay wali cuntadii ayuu wuxuu leeyahay okay why are you guys so generous maxaad generous u tihiin oo dadka kariimiin u tihiin sayidatin diinta yada ayaa cinkaasa tell me about your religion bankuri diintiina iga warrama sidaasaan muslimku noqday مركا النبي صلى الله عليه وسلم مركو يلي افشوا السلام واطعموا الطعام اسكو حكسيه لبدا دردارا وحبوا وقال صلى الله عليه وسلم تلي حاد انا سو غنانه ان شاء الله سوره قابين دونا تلي حاد وحوي قفك لوغه باهني انه هدو نو انه نوقدو قف كي دينا افكتيف و نوقدو او ددكا بدلي كرو وخير سو زيادين كرو وعلم وعلم إلهي قرآنك وحا قرأ أولي يويديس تينا يدين كرديو والنبي كيسا كوي يدون شايدا وعلمك وقل ربي زدني علما مورا زدني مالا زدني أبناء زدني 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 وحر زدني علما علم إكردي علم إكردي من كان وحلو بهاي صلاة دي مغربنا كل فوق ينسو فوت صارتها وحلو بهاي نقفكم مركا علم وبرضه ويو علمي هذا علم هنا حكمة مريه هذا حكمة الله هنا ده عد ما هجا كرتيد بري واحد إنه تجني علم لا أنت كل شيء جاية أنا كوي يرير أي واحد إنه لقي ما تقنا قلنا تبليغة زي ما خير قلنا تبليغة ده طوافونا في الأرض ما أنا مساجك تقطع أي نفرع وانو يريرين علمي من هين وانو فرعنا وحيل صعد مركا midan ilmadernahay oo la yiraahdo Khalid waxaanu bixinay weatherman weather kama taqaan weatherman ka wada wisbad badal badnaayo annagu wada tabliiqaanu jicleen asna maalin walba inta wisbad dalayo maalin walba raaca maalin walba caaya marka weatherman aanu bixinay annakaas waan isracnay waxaan u tagnay marka nin Lubnaaniya oo khamri cabaya بير بو مركب عبا يايو بير مركب الله هذا نو نكر وحنا نقول يا أخي تعالي إلى المسجد كالي المسجد كا come into the house of Allah fear Allah مركب خالي دو واد شو هوسط كير الجو حس واد حناق صنتي أد بو حناق صين نك بير كعبا يده أن بو حناق صن لكن دو حنا صلاحين وقت اللي جو هذا ما تشوفتان خالد بقى أنتو ميس كله في طيق عنته أيو كاي ما كاسون إلهي كعبسو إلهي كعبسو إلهي كعبسو ما كسان والله ما أنت رنت وش جوي حرنا يا خمري أنا وحران عنك عنك بقول سو إلهي كعبسو قعنت ميد كعب خمري هذا خمري عباسي محا ماشي كانتها محا محا بده حيا ميد مكان خمر ماشي يا ليه وحوي علمي لأن بأن هيسونك وحن نوقف الليل ذنبي وحن أقلقني ذنبي خمري لعبئيو بيدح اللو حلو عبا واسك ميد هذا تبابو ده أسوق حزي تبابو لابد وين مركة اللي حاد وقفك مسلم كأبا هيا وحوي علم قفك هدو بلا علم وبلا حكمة هدو بلا حكمة دي هين علم ما هاقيو تاو قد بيسا كلي وان قنانا دي وحن كسوق قنانا دي وحوي الإخلاص runti walaalayaal al-ikhlas waxyaabo farabadan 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 ma ku ayaad ku hagaajin kartaa ikhlaaska
بإذن الله سبحانه وتعالى أرمى فربضان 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 أيها الدين نيدا أيها سنت هاي شيء كوني فربضان ما والله الدين يقصص فربضان بنا أيان صو أركي والله صو نولادي رنتي نيدا إلهنا وكي قرآن كل إلهي وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق وما أريد أن يطعمون أن يطعمون مركب حلو بهاي إن خلاصك لا سمايو إن لا سمايو إطعامك القرآن كل شيء إن حلا هي لقى الدنيا إحنا لقى الدنيا إخلاصك لله سبحانه وتعالى فضبط هذاك عمل فشان إن كود عمل فن إن شاء الله ميت بين قارنا إلى هنا هنا قرها لهذا أقول ما تسمعون استغفر الله لكم.